زندگی زندگی وداراں رستراں چا جدا بوگ لوٹاں واہگانی لدا بوگ لوٹاں کوریں آدیں کہ زندمانیے قصہانی شبین کوردیں منت زندمانی چپے میں جنجالی میتگا کوش در کپگ نیلی جنگلا گوات سر گرگ نیلی جی ڈگانگوں مدام بندوقاں لنکو کانگوں کماتگنت پریات عرص تاساں نبنت در دیگیں وشیانی کدوئی بن گپتگ شادہانی چنال تنیگیں اے پوراں کینو دامنا بندی منگوں تہنائیا سوچاں ہر روچ کھید باں وہد سانکلاں ہنچو کہ نبیت گال پتو سوگاتیں گوں ترا دراجیں پند برانا زانا منزل نبیت مسامانی کہ کشکیے پاداں کنٹگی کپتگ گوں منانوں نبیت سفر گیشیں کہ راہو رونگرا پیادگنت مرچاں